Non? Avant de dire non, regardez ceci, même si c'est la dernière chose que vous faites. D'accord. Donc قبل أن تقولوا لأ شاهدوا هذا حتى وإن كنتم حتى وإن كانت حتى وإن كان آخر شيء تفعلونه. Aimeriez-vous être dans une entreprise où vous pouvez recevoir une richesse générationnelle, créer une dynastie familiale et ne pas avoir à former une équipe, recruter ou faire de la publicité? On doit traduire ça. Est-ce on peut les avoir en segments? Oui, comme ça, oui. Là, en fait, je ne sais pas si vous voyez Fatima sur mon écran. Vous voyez mon écran ou pas du tout? D'accord. Ah oui. Oui, oui, oui. Attendez, je vais l'agrandir. Oui, tiens. Oui, d'accord. Ça, c'est clair maintenant. Super. D'accord. هل تودون أن تكونوا ضمن شركة تستفيدون وتكونوا في غناء فاحش يستمر لأجيال وأجيال. هل تودون أن تبنوا إمبراطورية عائلية وتكون لك لتستفيدوا منها. Je suis désolée, mais il y a mon écran, parce que je suis le co-host. Donc, il y a mon écran qui va et vient. Donc, je n'arrive pas à continuer la traduction. Bon, ça va comme ça. أعتذر منكم جميعا. طيب نعود من الأول، سامحوني. هل تودون أن تكونوا ضمن شركة تستمدوا منها وتأخذوا منها وتكونوا أغنياء ويستمر هذا لأجيال؟ هل تودوا أن تبنوا إمبراطوريتكم عفوا العائلية وتكونوا منها je suis vraiment désolée. أستاذ حمزة. أستاذ حمزة. نعم أستاذة. أنا عندي مشكلة، كل ما نجي نقرأ يطلع لي خاطرني كو هوست، فكل اللي داخل وخارج يعطيني الميساج ويهزني للليستة متاع الضيوف، فقاعد يقص عليا. كيفاش نجم نعمل تو؟ شنو نعمل؟ لازم نحي لي الكو هوست، خاطر قاعد يجيب لي في الشاشة متاع الضيوف، كل مرة يدخل حد ويخرج ما ينحي لي. وي نحي الكوهوست يا حمزة، نحي لها الكوهوست وخليها. Être payé pour utiliser les produits et services numériques que vous utilisez probablement déjà. Vous voyez là, Fatima? Vous voyez bien l'écran ou pas? Monsieur Terry, oui. Excusez-moi pour l'interruption. Comme s'il s'agit d'une traduction, d'un enregistrement en fait. On entend mal en fait votre non, mais voix. c'est moi qui vais le dire. Le texte, c'est en fait parce que il y a le haut-parleur derrière, mais c'est moi qui vais le dire maintenant comme ça. Vous m'entendez mieux là? Là, on vous entend mieux. D'accord, ok. Et Fatima, elle a réussi à enlever du co-host pour pouvoir voir correctement l'écran. افتح المايك. Normalement, oui. Ok. Alors, être payé pour utiliser les produits et services numériques que vous utilisez probablement déjà et pour lesquels vous payez des prix beaucoup plus élevés. تكلم أستاذة فاطمة. حمزة حللها المايك حمزة. Et oui, c'est parce qu'elle a plus son micro ouvert. حللها المايك، ما كنا حيت لها الكوست. لا هي تحل المايك. أنا يا ولدي حل يا حمزة ميساج، حللها أنت. أعطيتها الكود. Vous avez entendu ce que j'ai dit, Fatima, ou vous voulez que je répète? Oui, ça va, oui. Allô, oui.
Donc, c'est ce qu'on voit sur l'écran aussi. Hein. Exactement. Être payé pour utiliser les produits et services numériques que vous utilisez probablement déjà et pour lesquels vous payez des prix beaucoup plus élevés. On vous entend plus. يا حمزة نعم. Non, Fatima, je l'entends plus. Mais je pense qu'elle a dû avoir un problème avec le. لا عندها الكوهوست، أعطيت لها الكوهوست، هي تتحكم في الصوت. Non, mais c'est avec l'Internet, elle a perdu son Internet. La نعم connexion. انترنت. وينو يا نظمي نظمي لا اله الا الله سيدنا محمد رسول الله. لا نظمي لا معك يلا ترجم معك لنا فاطمة لو سمحت ترجم انت. فاطمة ضاع عليها الانترنت. يعني اليوم لا اله الا الله سيدنا محمد رسول الله. مش اليوم être payé pour utiliser des produits et services numériques et pour utiliser probablement déjà pour lesquels vous payez des prix plus élevés. يعني انت اليوم عندك القدره انك انت تكون معناها يعني تربح فلوس على منتجات وعلى منتجات وسيرفيس يعني خدمات كلها منتجات وخدمات رقميه اللي انت ريالمون قاعد تستعمل فيها. يعني اليوم هو الفحوى نتاع الميساج انك انت اليوم اون باسيف عندك القدره انك انت تستعمل منتجات وخدمات رقميه اللي انت بطبيعه الحال قاعد تستعمل فيها في حياتك التقليديه لكن باسعار باهظه. Je suis sur le point de vous étonner. Je crois que vous serez aussi émerveillé et excité que je l'étais lorsque j'ai découvert cette opportunité commerciale. اليوم أنا عندي الفرصة باش يعني اليوم باش نبهركم يعني باش نبهركم. لحظة برك براتيكمون خاطر قاعد نعاني من نفس المشكلة. تطلع لي الليستة نتاع العباد اللي لازمني نقبلهم في نحي اليوم أنا اليوم باش نبهركم بالفرصة هذه اللي باش نخليكم معناها تتمتعوا بفرصة تكونوا مبهورين بها وهي معناها فرصة اقتصادية كبيرة معناها تنجموا تحظوا بها. Nous avons déjà environ 600 000 membres fondateurs qui ont eu la vision et nous avons à peu près 2500 à 3000 nouveaux membres fondateurs qui nous rejoignent chaque jour. اليوم احنا في اون باسيف عندنا اكثر من 600,000 مؤسس وتقريبا عندنا يوميا في معدل 2500 حتى 3000 مؤسس جديد قاعد يأمن بالفكرة ويسجل معنا. membres. Cette compagnie s'appelle OnPassive. C'est une société. Ah, il n'est pas gentil avec moi aujourd'hui. Hein. Cette compagnie s'appelle OnPassive. C'est une société informatique mondiale animée par les dernières technologies d'intelligence artificielle et d'apprentissage automatique, le machine learning. OnPassive n'est pas une compagnie de MLM ou de marketing de réseau. الشركة هذه اسمها OnPassive. هي شركة رقمية عالمية تعتمد أساساً على الذكاء الاصطناعي. وOnPassive هي ما هي شركة تسويق شبكي أو تسويق عبر شبكات.
passive est actuellement évalué à 5,5 milliards de dollars américains. اون باسيف اليوم تقدر قيمتها. Attends, Nadmi. J'arrive pas à bloquer la page. Hop là, pause. Donc, Ande Passive est actuellement évalué à 5,5 milliards de dollars américains, ce qui nous qualifie en tant qu'entreprise unicorne. En termes commerciaux. Juste un instant, je vais traduire cette phrase. Ouais. En passive اليوم تقدر قيمتها ب 5.5 مليار دولار أمريكي وتعتبر واحدة من شركات وحيدة القرن. En termes commerciaux, une entreprise unicorne est généralement une entreprise technologique en démarrage, comme on appelle une start-up, qui réalise plus d'1 milliard de dollars de revenus au cours de ses 10 premières années d'activité, faisant quelque chose qui n'a jamais été fait auparavant. على المستوى الاقتصادي شركة أي شركة يونيكورن هي بالأساس شركة تكنولوجية في الانطلاقة متاعها تحقق أكثر من مليار دولار من العائدات في العشرة سنين الأولى متاعها. يعني الشركة لو توصل تحقق أكثر من 10 مليار دولار من 1 مليار دولار في 10 سنين الأولى متاعها تعتبر شركة فريدة من نوعها. Ande Passive atteindra ce statut peu de temps après son lancement. اون باسيف باش توصل تحقق النتائج هذه في ظرف وجيز جدا بعد الانطلاق نتاعها. Le PDG d'Ande Passive est monsieur H. Moufaré, titulaire d'une maîtrise en... C'est pas possible ça. Pourquoi? Le PDG d'Ande Passive est monsieur H. Moufaré, titulaire d'une maîtrise en technologie de l'information et commerce électronique, MIT, de l'Université intercontinentale américaine. Il a suivi divers cours à l'Université de Harvard en commerce et marketing en ligne et a plus de 20 ans d'expérience dans le commerce en ligne. مؤسس الشركة وصاحب الرؤية ومؤسس الشركة اسمه أش مفرح، عنده متريس في تكنولوجيا المعلومات والاقتصاد الإلكتروني، متخرج من جامعة هارفارد الأمريكية. هي شركة قارية أمريكية. نشأ وتعلم في عديد الجامعات، متخصص بالأساس في الاقتصاد والماركتينج عبر الانترنت. عنده خبرة أكثر من 20 عام في مجال الاقتصاد الرقمي. Monsieur H. Moufaré avait possible Internet pour changer le monde. On va essayer de faire avec, monsieur Thierry. Ouais, non, j'arrive pas à... Ma souris qui marche pas. Monsieur H. Moufaré avait pour vision d'utiliser Internet pour changer le monde. Il veut apporter sa contribution en transformant la pauvreté en prospérité dans le monde entier. Il a un grand cœur pour l'humanité. مستر آش مفرح اللي هو مؤسس شركة عنده رؤية خاصة حول استعمال الإنترنت. يحب تقريبا من أهم الحاجات اللي يسعى لها إنه يغير نظرة الناس للعالم ويغير العالم من الفقر حتى يحاولوا يعني يبدل العالم من نظرية الفقر الشائعة فيه. الحاجة اسمها ازدهار وتطور على مستوى العالم الكل. إنسان عنده قلب كبير، صاحب رؤية، يحب معناها الخير للإنسانية الكل. Tout ce que la compagnie Ande Passive développe n'a jamais été vu auparavant. C'est pas possible. Nous aurons Alors, tout ce que la compagnie développe n'a jamais été vu auparavant, jamais réalisé,
grâce à la technologie aujourd'hui, une vraie intelligence artificielle avec du cœur. اللي المرحلة اللي وصلت لها اون باسيف اليوم حتى إنسان ولا حتى فكرة مشروع على مستوى العالم وصلت حققتها. اليوم نحكيو على تكنولوجيا عالية معناها ذكاء اصطناعي عالمي، تكنولوجيا متطورة جدًا. لكن نقطة الفرق ما بين الفكرة هذه والأفكار اللي تعدّاو قبل إن هي فكرة ما اتشافتش قبل، لكن بروح كبيرة وتحب الناس الكل. Nous aurons un effectif de plus de 1000 collaborateurs. Nous aurons un effectif de plus de 1000 collaborateurs au moment du lancement. Nous embauchons encore en ce moment de nouveaux collaborateurs, ingénieurs et codeurs, développeurs chaque semaine. Et notre équipe technique est la meilleure des meilleures de l'industrie d'Internet. اليوم تقريبا في الانطلاقة متاعها اون باسيف قاعدة تكبر بأسس قاعدة تتبنى على أسس صحيحة، والدليل أن هي عندها أكثر من 1000 شخص يشتغلوا فيها على المستوى التقني. عندها معناها ديزانجينيور، عندها يعني تقنيين على مستوى عالمي جدا وعلى مستوى عالي جدا اللي حتى شركة أخرى على مستوى العالم تحظى بهم، تحظى بالكفاءات هذه. Au moment du lancement, nous embauchons de nouveaux collaborateurs chaque semaine. OnPassive dispose d'un service juridique à part entière, enregistré et conforme dans 212 pays. اليوم من نقاط القوة متاع اون باسيف انها شركة اليوم تعتمد اساسا على عندها سيرفيس، سامحوني في الكلمة، عندها سجل قانوني، عندها سجل قانوني موثق ومنتشر ومتواجد في أكثر من 212 دولة على مستوى العالم. OnPassive dispose d'un service juridique à... Alors là, on voit quelques images du bureau. Les bureaux, le siège social est aux USA. Et donc... Hop là, pause. Alors, je vais enlever le bar. Donc, les bureaux, vous voyez les bureaux ici, donc avec le siège social qui est aux USA, c'est le siège donc de Hashmou Fareh, notre PDG. Et à Hyderabad, c'est le siège opérationnel de la compagnie à High-Tech City, également connu sous le nom de la Silicon Valley de l'Inde. الصور اللي قاعدين تشوفوا فيهم اليوم هم المقرات الرسمية للشركة. الأول موجود في الولايات المتحدة الأمريكية، وين مستر آش مفرح يدير مقاليد الشركة متاع اون باسيف، شركة متاعه اللي هو معناه صاحب الرؤية. والمقر الثاني هو موجود تحديدا في حيدراباد في منطقة معروفة معناها بالقطب التكنولوجي في الهند. Donc, sécurisez votre position de membre fondateur avec OnPassive pour seulement $97 encore pendant quelques jours, en utilisant soit les crypto-monnaies ou $102 si vous payez par carte, parce qu'il y aura, si vous payez avec une carte de crédit ou une carte de débit, vous aurez des frais d'administration à hauteur de $5. Nous vous recommandons d'utiliser l'option de la carte bleue afin d'être activé immédiatement. Pourquoi? Parce qu'en fait, si vous payez en crypto-monnaie, vous allez devoir envoyer une preuve de votre paiement à la compagnie, ce qui va ralentir votre activation d'environ 3-4 jours. النقطة هذه بالأساس مواجهة لكل مؤسس اليوم حاضر معنا في الاجتماع هذا. أنت اليوم عندك الفرصة أنك أنت تكون مؤسس في OnPassive بمبلغ زهيد جدا اللي هو ما يتجاوز $97. عندك الفرصة أنك أنت تسجل في OnPassive بزوز طرق. الطريقة الأولى اللي هي العمولات الرقمية، والطريقة الثانية اللي هي البطاقات الإلكترونية، البطاقات البنكية، الفيزا كارت ولا الماستر كارت.
بالنسبة للأشخاص اللي عندها الفرصة إن هي تسجل بالفيزا كارت والماستر كارت باش يكون فما فائض صغير اللي هو الكوميسيون نتاع البنكة باش تاخذها في شكل $5. يعني أنت تسجيلك بالأساس $97 مع $5، هذاك علاش باش يكون $102. يعني فما فائض نتاع $5 باش تاخذوا منك البنك، هذاك السيرفيس نتاع البنك. بالنسبة للأشخاص الآخرين اللي عندهم الفرصة باش يسجلوا بالعملات الرقمية، عندهم القدرة والفرصة إنهم يسجلوا بالعملات الرقمية كما البيتكوين وغيرها من العملات، لكن من المستحسن والمنصوح به إنك أنت تسجل بالماستر كارت ولا بالفيزا كارت، خاطر تخول لك التفعيل نتاع الموقع نتاعك مؤسس في شركة اون باسيف بالوقت، يعني تو سويت. بينما العملة الرقمية كي تسجل بها ما يصير التفعيل نتاعك إلا ما تبعث وثيقة الإثبات اللي دفعت بها معناها، فهمت؟ كيما نحن كيما التوصيل، يعني وثيقة إثبات إنك أنت سجلت بالعملة الرقمية. Merci, Nanmi. Nous sommes actuellement en pré-lancement et très prochainement en lancement progressif, ce qu'on appelle le soft launch. Le prix augmentera pendant cette période. Alors, c'est pour ça qu'on vous demande d'agir vite pour obtenir le prix réduit de $97 dès maintenant. نفس الشيء بالنسبة للمعلومة هذه تخص كل مؤسس، كل ضيف جديد معنا، كل مستدعى جديد معنا اليوم حاضر معنا الاجتماع. نحن اليوم في مرحلة ما قبل الانطلاق اللي هي التسجيل متاعك ما يتجاوزش $97، لكن بعد المرحلة هذه وباش تكون تقريب في الأيامات القليلة القادمة باش ترتفع قيمة التسجيل حتى توصل حتى $149. يعني أنت اليوم قدام فرصة أنك أنت تسجل بمبلغ أقل من $149. ما تضيعش الفرصة، الوقت مهم جدا. فقط حاول توثق في الشخص اللي استدعاك وحاول تاخذ قرارك بالصحيح. Les fondateurs ont une chance de gagner un bonus pendant cette période. Les fondateurs donc ont une chance de gagner un bonus pendant cette période s'ils ont été actifs pendant le soft launch. En fait, les fondateurs qui vont inviter d'autres fondateurs pendant la période de soft launch, le bêta testing, s'ils ont été actifs et ont partagé cette opportunité unique avec d'autres, ils vont recevoir un bonus. اليوم أنت الفرصة اللي أنت تنجم تحظى بها إنك أنت تكون مؤسس انك انت تكون مؤسس في اون باسيف قبل مرحله الانطلاق، وانك انت تفعل الموقع نتاعك وتكون عندك القدره انك انت تشارك الفكره هذه مع اشخاص اللي هما قراب ليك وحبيت انت تنفعهم بالفرصه هذه وبالفكره هذه. اون باسيف بطبيعه الحال باش تكافئك باش تجازيك ويكون عندك القدره انك انت تاخذ يعني بونus، تعطيك بونus، عمولة عمولة أولية معنا. Actuellement, donc, comme je vous l'ai dit, on est en pré-lancement avec le bêta testing qui va arriver très prochainement, la semaine prochaine. Cette semaine, en fait, il y a 2 nouveaux produits qui sont arrivés. On pourra y répondre dans les questions. Mais 2 nouveaux produits qui sont arrivés. H est en vacances et en déplacement. Et en Inde, au bureau, les bureaux de Hyderabad sont fermés tout le week-end pour la Pâques et donc les fêtes de Pâques. Donc du coup, on fera les lancements de produits probablement lundi ou mardi de la semaine prochaine. On va donc rentrer dans le bêta testing qui est le soft launch et enfin l'official launch, le hard launch avec l'ouverture au public une fois que l'équipe technique et juridique d'Onde Passive aura donné son feu vert. Monsieur Thierry, vous avez dit plein d'informations au niveau de ce diapo. Hein. Non, mais vous pouvez réduire à ce qu'il y a sur le. Vous pouvez réduire à ce qu'il y a sur le titre, ouais. D'accord. نحن في مرحلة ما قبل الانطلاق، فما منتجات جديدة باش يوقع الإعلان فما 2 منتجات جديدة باش يوقع الإعلان عليها في الأيامات القليلة القادمة. لكن بالأساس
في الويكاند هذا في عطلة آخر الأسبوع باش تكون المكاتب اللي في الهند مغلقة، على خاطر هما عندهم احتفال سنوي يتسمى الباك عندهم هما، معناها احتفال يعني عيد من الأعياد متاعهم اللي يحتفلوا به. وبالنسبة لمستر آش هو تحديدًا في عطلة، معناها ماهوش متواجد حاليًا في الهند زادة. بالنسبة للمنتجات اللي باش يوقع الإعلان عليها في الأيامات الجاية، ينجم أي إنسان يسأل في مرحلة السؤال والإجابة اللي باش نتعداو لها بعد الشرح، تنجم تسأل عليهم المنتجات هذوما قالك باش نجاوبكم عليهم. وفقط تقريبًا هذا هو. Vas-y, Mr. Thierry. Oui. Donc, un essai gratuit de 7 jours vous sera proposé ainsi que votre propre site web. Pardon. Mike, Monsieur Thierry. Monsieur Thierry, vous pouvez ouvrir votre mic, s'il vous plaît. Ah oui, il y a le micro qui a été fermé. Ouais. Un essai gratuit de 7 jours ainsi que votre propre site web et nom de domaine, par exemple www.fullname.com, seront proposés. Les fondateurs paieront un abonnement unique d'environ $250 pour activer leur compte en tant que client et revendeur. C'est à ce moment-là que la magie va commencer. مرحلة التجريب الأول اللي باش تكون لمدة 7 أيام. بطبيعة الحال كل شخص مؤسس في شركة اون باسيف باش يكون عنده دومين نيم، باش يكون عنده موقع خاص به، مثلا www.aziza.com ولا www.hamza.com، باش يكون موقع خاص لكل مؤسس معناها متواجد في اون باسيف. بالنسبة لك أنت باش تفعل نهائيا الموقع نتاعك في اون باسيف، فما الباقة نتاع المنتوجات نتاع اون باسيف اللي كل واحد فينا من أول مؤسس حتى لآخر مؤسس، يعني أول مؤسس اللي هو تقريبا من اللي بدات شرارة الفكرة معناها في 2018، باش يكون عندك وأنت وياه نفس الحظوظ، يعني بلغة أو بأخرى. كل واحد فينا باش يكون محتم عليه انه يشري الباقه نتاع اون باسيف اللي باش يتراوح المبلغ نتاعها كاقصى تقدير $250، باش يفعل الموقع نتاعو ك ك ريفوندور. شنو عزيز؟ Revendeur, c'est reseller, c'est بائع يعيد البيع يعني. مروج كمروج بالضبط، مروج بالضبط، هذيك صح. انك انت تحظى بالفرصه كي تفعل الموقع نتاعك يولي عندك القدره انك انت تتعدى لمرحله المروج. ولهنا باش نحكيو على بوم كبيره، باش نحكيو على انطلاقه في مجال الاقتصاد الرقمي لم تشهد لها مثيل من قبل. Avant le paiement des commissions, les fondateurs et les clients devront remplir un KYC. Avant le paiement des commissions, donc, les fondateurs et les clients vont devoir remplir un KYC, Know Your Customer, pour s'assurer bien évidemment de votre identité. Vous aurez besoin de présenter un passeport ou une carte, une pièce d'identité, ainsi que la reconnaissance faciale avec un selfie tout simplement, qui seront nécessaires pour activer votre O-Wallet. C'est là que toutes vos commissions seront payées en temps réel. يعني صراحة أنني قاعد نترجم في الكلام تاع مستر تيري ومبهور بالحاجات اللي باش يحظى بها أي مؤسس اليوم باش يكون في اون باسيف. قبل أنت ما باش يكون عندك محفظة رقمية بطبيعة الحال، من ضمن الامتيازات اللي باش تكون لكل مؤسس اليوم في اون باسيف باش تكون عنده محفظة رقمية اللي باش يكون متواجد فيها العمولات نتاعو،
لكن من كنظام حماية تقريبا على حسب معلوماتي المتواضعة من أقوى أنظمة الحماية الرقمية الموجودة على مستوى العالم. إنه اليوم إنك أنت كمؤسس في شركة أون باسيف باش يكون عندك الفرصة إنك أنت باش تولج لمحفظة العمولات نتاعك، لازم باش يكون فما لازم تعمل سيلفي مثلا لل الوثيقة القانونية نتاعك اللي هي باسبور والبيس دي دونتيتي نتاعك، وباش تكون حتى ببصمة الوجه معناها باش تنجم انت تدخل تولج للمحفظة نتاعك. يعني حاجة لحد اليوم ما شفتش حتى شركة على مستوى العالم تخدم بنظام حماية مشابه. Avant le paiement des commissions, Alors, l'écosystème, je vais arrêter. C'est un truc de fou. Hein. L'écosystème Ant Passive est entièrement construit et perfectionné en interne. Les fondateurs, clients et revendeurs auront accès à la solution Internet Total, TIS. اليوم نحكيو على ايكو سيستم نتاع اون باسيف خاص به، هي فريد من نوعه. المؤسسين ولا المروجين ولا الزبناء التقليديين باش يكونوا في اون باسيف عندهم القدرة وعندهم الفرصة المطلقة انهم هما يستعملوا الانترنت على اسس صحيحة. يعني باش يستعملوا منتجات بالاساس باش تكون رقمية مبنية على كل التفعيلات اللي تحتاجها في الانترنت التي تسمى TIS. Donc ça, c'est toutes les produits que vous avez disponibles. Je vais essayer d'arrêter ma voix. Hop. Donc vous avez Académie. Bon, on va pas trop s'étendre là-dessus parce que ça, on pourra répondre aux questions. Mais voilà à peu près les 20 produits. Fatima est de retour. Voilà à peu près les 20 produits que vous allez avoir pendant le bêta testing. Et il y en a 30 autres qui vont arriver en même temps. Il y a une cinquantaine de produits qui vont arriver en 2021, un peu plus de 50 produits qui vont arriver en 2021 dans le portfolio de Ant Passive. اللي تشوفوا فيه قدامكم هما تقريبا 20 منتج اللي باش تنطلق بهم اون باسيف في مرحله التجريب الاولي. بطبيعه الحال كي نحكيو على منتجات اون باسيف نحكيو على اكثر من 50 منتج باش يكونوا متوفرين في منصه اون باسيف في حدود 2021. اي انسان عنده سؤال على اي منتج تحديدا، يعني المنتجات الاوليه اللي ظاهره قدامكم في الشاشه، ينجم يسال في مرحله الاجوبه والاسئله اللي باش نتعداو لها من بعد. بطبيعه الحال باش نحاولوا نجاوبوا على الماكسيموم نتاع السؤالات نتاع المنتجات المتوفره. La société va générer donc la société va générer un trafic ciblé vers votre site web pour votre entreprise, créé pour vous. Alors, pour ceux qui n'auront pas d'entreprise, parce que pour ceux qui ont déjà des entreprises, bien évidemment, vous pourrez intégrer votre site web de votre entreprise dans le système et vous n'aurez jamais à faire de publicité puisque c'est la machine, l'intelligence artificielle qui vont faire tout le travail pour vous. اليوم انت كمؤسس في اون باسيف عندك الفرصه، يعني فكره اون باسيف في حد ذاتها موجهه للاشخاص العاديين اللي هم اصحاب المشاريع التقليديه والا اصحاب الشركات، موجهه تقريبا لكل الفئات المجتمعيه، لكل انسان موجود في اي نقطه على مستوى العالم، اذا كان هو انسان عادي والا شركه. اليوم بطريقه الذكاء الاصطناعي عندك القدره، اذا كان انت عندك منتجات تحب تروجها ولا عندك طريقه دخل معينه، طريقه مبيعات معينه قادر انت تحطها على
على اون باسيف قادر انك انت تحطها في الدومين نيم نتاعك، يعني في البلاتفورم نتاعك. والا اذا كان ما عندكش بالاساس يعني بلاتفورم، قادر انك انت تعمل يعني تصنع بلاتفورم على منصه اون باسيف، وهكا تخول لك انك انت تبيع المنتجات نتاعك ولا تقدم السيرفيس نتاعك سواء على مستوى محلي ولا على مستوى عالمي، من غير ما تحتاج لحتى ببليسيتي. على خاطر الذكاء الاصطناعي هو باش يكون عنده القدره انه باش يستقطب لك معناها زبناء موجهين حاجتهم اساسا بالمنتوج نتاعك والا بالسيرفيس اللي انت تقدم فيه. vers votre site web. OnPassive mènera donc les campagnes marketing massives utilisant l'intelligence artificielle et l'apprentissage automatique, ce qu'on appelle aux États-Unis le ML Machine Learning, pour que les clients rejoignent votre business. Ces clients recherchent activement les produits et les services offerts par OnPassive. اون باسيف اليوم باش تخول معناها عبر الحملات الإشهارية نتاعها اللي باش تعملها، باش تحاول بطريقة الذكاء الاصطناعي ان هي تستقطب لك يعني الزبناء الموجهين اللي هما حاجتهم كما كنا نفسروا بالسيرفيس نتاعك ولا بالمنتوج نتاعك، باش يكونوا يعني باش يكونوا بالاساس يعني زبناء موجهين فقط. Des campagnes de marketing. OnPassive. OnPassive a un plan de rémunération unique et révolutionnaire, et donc nous sommes tous payés en temps réel dans la devise de notre choix, y compris les crypto-monnaies. معلومة هذه باش نسوقها لكل إنسان متواجد معانا ضيف اليوم ويسمع في فكرة أون باسيف. خليني نطمنك ونقول لك اللي طريقة الدخل نتاع أون باسيف باش تكون فريدة من نوعها، وعمرك ما شاهدت لها مثيل في حتى شركة موجودة على مستوى العالم. وانت باش تكون عندك القدرة انك انت تاخذ عمولاتك. العمولات نتاعك مش تكون حينية، ماهيش مربوطة بشهر كما الراتب نتاعك ولا باش تكون عمولة أسبوعية، لا، باش تكون عمولة حينية. معناها بمجرد انك انت يكون عندك معناها زبائن او مشاهدات دخلوا للموقع نتاعك. باش تكون بطبيعة الحال العمولات هذه كل دولة وعندها العملة نتاعها، باش تكون كل إنسان عنده القدرة إنه هو ياخذ العمولة نتاعو بنوع النقود الموجودة اللي يتعامل بها في الدولة نتاعو. كما فما عباد آخرين تحب تاخذ العمولات نتاعها في شكل فلوس وإلا عمولات رقمية كما البيتكوين وغيره. Un plan de rémunération. Warren Buffett a déclaré: si vous ne trouvez pas un moyen de gagner de l'argent pendant que vous dormez, vous travaillerez jusqu'à votre mort. Avec OnPassive, on va vous offrir la possibilité donc de gagner de l'argent pendant que vous dormez. وارن بافيت يقول لك اليوم إذا كان أنت ما عندكش طريقة باش تربح الفلوس وأنت راقد، لازمك تخدم حتى لين تموت. اليوم اون باسيف باش تقلب الآية كومبليتمون على مستوى العالم، تخول لك الفرصة انك انت معناها تخول لك الفرصة انك انت تربح فلوس والبزنس نتاعك يمشي والبزنس نتاعك يتطور حتى وانت راقد. Un seul paiement et ensuite vos abonnements seront payés par vos profits. Cela signifie que vous n'aurez jamais à vous soucier des abonnements mensuels. La société dispose d'un système qui permet de déduire l'abonnement du mois suivant avec nos commissions gagnées auprès des clients qu'ils placent sous nous. C'est du jamais vu. Nous aurons 2 portefeuilles, financement et wallet. Et donc, votre revenu va augmenter pendant que vos coûts vont se réduire. اليوم انك انت باش تكون مؤسس في اون باسيف،
لسائل أن أسأل أي إنسان عنده يعني فما احتمال إنه يسأل السؤال هذا اليوم كي باش نكون مؤسس في هوم باسيف قداش باش ندفع من مرة؟ هل أنا اليوم باش نقعد كل شهر ندفع في سعر الباقة نتاع هوم باسيف اللي هي تتراوح قلنا ما بين $100 و$250 وإلا كيفاش؟ شنو باش نعمل؟ يعني اليوم ما عنديش القدرة باش ندفع كل شهر. يبقى اليوم هوم باسيف تعطيك الفرصة إنك أنت تدفع مرة برك في عمرك في الشهور الآخرين باش معناها سعر الباقة نتاعك باش يتنحى بالأساس من قيمة الأرباح، باش يكون عندك اليوم زوز محفظات، محفظة اللي أنت باش تاخذ بها العمولات نتاعك، ومحفظة أخرى باش يوقع معناها سحب منها قيمة الباقة ولا قيمة الاشتراك الشهري نتاعك في أون باسيف، من غير حتى أنت ما تفيق ومن غير حتى ما تقعد تدفع في حتى حاجة من جيبك. يعني في البزنس التقليدي كي نحكيو على أكيد إذا كان العائدات نتاعنا باش تكبر أكيد الشارج نتاعنا باش تكبر. اليوم بالنسبة لتواجدك في اون باسيف باش يقلب الآية، العائدات نتاعك باش تكبر والمصاريف نتاعك باش تقل. يعني حاجة ريالمون اللي أنت تقريبا عمرك ما حظيت بها وعمرك ما شفت. Rente Passive aura tous les produits, outils et services dont vous aurez besoin pour réussir dans les affaires en ligne ou hors ligne. اون باسيف اليوم باش تخولك الفكرة اون باسيف باش يكون عندها الفرصة أن باش تكون باقة من المنتجات الرقمية والملموسة اللي أنت تحتاج لها في حياتك، حتى إذا كان يكون عندك بزنس تقليدي وإلا بزنس عبر الإنترنت. Rente Passive plaira aux masses, aux particuliers, aux entreprises, aux gouvernements, aux organisations à but non lucratif, aux organisations non gouvernementales, et aux petites, moyennes et aux grandes entreprises. تقريبا فكرة اون باسيف اللي حاب يقولوا لهنا انه فكرة اون باسيف باش تكون حاجة سهلة بسيطة متاحة لجميع الفئات العمرية، لجميع الأطياف، لجميع المؤسسات، باش تكون معناها فكرة وفرصة متاحة للأشخاص العاديين كما للشركات كما للحكومات كما للمنظمات اللي الهدف متاعها إنساني بحت، كما المنظمات اللي هي الشركات الكبيرة، الشركات المتوسطة، الشركات الصغيرة، يعني جميع أنواع الشركات وجميع أنواع الحكومات اليوم عندها الفرصة أن هي تحظى فكرة اون باسيف وتتطور بها وتكبر بها ومعها. Tout est fait pour vous. Avec le système autopiloté, donc vous réglez et vous oubliez tout comme dans une voiture autonome, et vous avez un système d'autopilotage avec l'intelligence artificielle. اليوم مع اون باسيف كل شيء معمول لك انت، كل شيء مبني اساسا على الذكاء الاصطناعي، يعني كل شيء كل شيء اوتو بيلوتي، يعني انت تقريبا عبر التيار الآلي، يعني انت كإنسان تقريبا مش باش تعمل حتى شيء، يعني الذكاء الاصطناعي هو اللي باش يخولك انك انت تدير البزنس نتاعك، تدير الشركة نتاعك، تدير شغلك، تساهم في مؤسسات خيرية، تتعامل مع أسواق على مستوى العالم، الكل بطريقة الذكاء الاصطناعي ومن غير أنت ما تبذل حتى مجهود. Gagner un revenu résiduel à vie qui ne cesse de croître, vous allez pouvoir créer de la richesse, créer une dynastie familiale pour les générations à venir et laisser un héritage dont vous pouvez être fier. انت اليوم مع اون باسيف عندك الفرصه ان تكون عندك عائدات طيله حياتك الكل، قادر انك انت تعمل بها ثوره، قادر انك انت تبني ارضيه ملائمه للاجيال
والاجيال اللي جايه في العيله نتاعك، وقادر انك انت اون باسيف اليوم قادر انك انت تخلي لهم ميراث كبير برشا يعيشوا به طيلة حياتهم. Est-ce quelque chose qui vous intéresse? Alors, demandez plus d'informations afin que vous puissiez prendre une décision éclairée pour rejoindre Onde Passive. Sécurisez votre position de membre fondateur avant qu'elle ne soit fermée au public pour toujours. باختصار شديد أي إنسان اليوم حاضر معنا عنده سؤال، عنده استفسار على حاجة معينة، يعني ننصحه نصيحة نصيحة أخوية، نصيحة صديق عنده نهارين تقريبا في البزنس هذا، إنك أنت أسأل أي سؤال، أي حاجة مش واضحة. أستاذ أطمئن الصوت. Nanmi, vous pouvez. Ouais. Je reprends. Ouais. D'accord. اليوم انك انت اليوم بطبيعه الحال الكلام هذا ديما نعاود نقول موجه للناس اللي هما معناها حاضرين معنا لاول مره باش يسمعوا فكره اون باسيف. اليوم انت سمعت الفكره، عندك اي سؤال، اي استفسار، اي حاجه تحب تعرفها، اسال توا، هذه فرصتك اليوم. ما تضيعش الفرصه انك انت تكون في اون باسيف، ما تضيعش الفرصه انك انت تكون انسان سلبي، يعني سمعت الفكره اليوم تتعدى عليها مرور الكرام. لا، يعني اسال سؤال بينك وبين روحك، شنو هو الفرق ما بين الفكره هذه اللي اني نسمع فيها اليوم والافكار اللي سمعتها من قبل؟ الفرصه هذه قادره تبدل لك حياتك 3600 درجه. اعمل يعني تقريبا الفرصه الوحيده اللي ما تنجمش تعمل بها مقارنه بارابور لاي فكره سمعتها انت قبل. فاليوم فرصتك باش تسال اي سؤال، واحنا لهنا مشغولين على ذمتك باش نجاوبك. Revenez à la personne, donc revenez toujours vers la personne qui vous a invité. Hop, revenez à la personne qui vous a invité à cette opportunité, puisque c'est elle qui vous enverra son lien d'invitation et vous pourrez vous inscrire pour devenir fondateur d'Onde Passive dès que vous recevrez ce lien d'invitation. بطبيعة الحال اليوم أي إنسان مستدعى، أي إنسان انفيتي حاضر معنا اليوم، يا صديقي العزيز، خويا أختي اللي أنت حاضرة معنا اليوم، ديما ترجع للإنسان اللي استدعاك، اللي عرض عليك أول مرة الفكرة، باش تاخذ أكثر معلومات، باش تسجل معاه. اليوم عندك الفرصة إنه الإنسان اللي استدعاك هو اللي يبعث لك الرابط اللي هو باسمه الرابط متاعه، باش تكون اليوم أنت فونداتور وممبر في اون باسيف معنا. Merci pour votre écoute. Ça a été un peu laborieux, mais merci pour nous avoir écoutés. Merci beaucoup à Radmi qui a fait des miracles encore une fois, malgré qu'il soit malade, le pauvre. Donc, merci Nanmi. Et puis, on va passer aux questions-réponses. De toute façon, il n'y a pas de merci entre nous parce que nous sommes une famille. Ça d'une part. D'autre part, je suis à la disponibilité de tout le monde. Si jamais il y a quoi que ce soit, ici j'aurai la force, je le ferai toujours et c'est pas quelque chose qui est assez difficile. Choukran. Alors, je voulais, Nanmi, je voulais que tu introduises quelqu'un parce qu'on a un invité surprise aujourd'hui en la personne de Peter Surur, qui est aux États-Unis et qui est né en Égypte et donc qui parle votre langue couramment, l'arabe, et qui a rencontré H la semaine dernière pour la première fois à Orlando. Donc, je vais te laisser faire l'introduction en arabe. Mais, enfin, je pense qu'il peut le faire lui-même en arabe. Hello, Peter. Welcome to the Arabic webinar for the team in Algeria and Tunisia.
السلام عليكم جميعا. اسمح لي مستر بيتر قبل ما تبدأ المداخلة متاعك. اليوم خليني معنا النقطة ذي راهي باش تعني المؤسسين كما تعني الناس اللي استدعيناهم للاجتماع متاعنا اليوم. انتم ناس تقريبا نعتبر نحن كفريق عربي محظوظين اليوم اللي يكون حاضر معنا انسان اسمه مستر بيتر سرور. هو بالاساس هو عربي، عربي الاصل، متواجد في امريكا، عنده اسبوع تقريبا من لقب المستر اش. انسان كيما اي فاوندر اليوم امن بالفكره من قبل حتى ما تبدا. انسان صاحب رؤيه كبيره، انسان عنده باع وذراع في البزنس اللي نحن فيه اليوم. فاستغلوا الفرصه، نصيحه استغلوا الفرصه انكم تستفادوا وتسمعوا من مستر بيتر، خاطر عنده برشا معلومات ينجم يفيدنا بها كمؤسسين جدد. مرحبا بك مستر بيتر. مرحبا بك. شكرا على المقابلة العظيمة، وسعيد جدا أكون بيناتكم. أنا أصلي مصري بس جيت أمريكا وأنا صغير، فالعربي بتاعي شوية مكسر، فاعذروني شوية. هتكلم على قد ما أقدر. حلو ما شاء الله، حلو. شكرا. الميزة في الفريق العربي انه قادر يتقن ويفهم تقريبا كل اللهجات. طبعا. يعني مستر بيتر تحدث على راحتك، احنا باذن الله كلنا اذان صاغيه. شكرا. أنا كمان المصري بتاعي كمان مخلوط مع العراقي لأن زوجتي عراقية، شوية عراقي شوية مصري. اليوم تتعلم تونسي وجزائري. إن شاء الله. إن شاء الله. تشرفت أكون معكم دايما. Thank you for inviting me. يعني أنا بقالي في On Passive من أغسطس 2018 تقريبا. من البداية كان تقريبا حوالي 2000 شخص موجود في On Passive، وزي ما شايفين دلوقتي في حوالي 600 ألف شخص في On Passive. طبعا ده كان شرف عظيم لي أن أنا أكون من الأوائل. حصلت بالصدفة كده هو يعني، واشتركت معاهم لأن شفت الفيجن، الرؤية بتاعت آش. لأول ما بدأنا ما كانش فيه لا ويب سايت يعني رابط ولا أي حاجة. كان بس 2 فيديو موجودين آش عاملهم، اتفرجت عليهم وشفته. عجبني الموضوع جدا. في حاجة أساسية للي عاوزين يعرفوا ليه On Passive يعني. هو بصراحة يعني أنا كنت مشترك في شركات تانية وخسرت فلوس كتير. أكيد كلكم حصل معاكم نفس الحكاية زي MLM company, network companies. بس دايما كنت بدفع فلوس وما فيش حاجة بتحصل، ما فيش فلوس بتيجي خالص. فاللي عجبني في On Passive إن بتدفع مرة واحدة بس، واحدة اللي تكون مؤسس $97، وإن شاء الله لما ننطلق ندفع one time أول شهر بين $100 و$250. بعد كده كل الدفع هيكون من الربح اللي بيجي لك. طبعا أنا بشجعكم إن أنتوا تخلوا العائلة تشترك معاكم في الفريق بتاعكم، عشان كل ما طبعا تكون معاك حد أكتر من أنت يعني تساعدك تيجي لك فلوس أكتر. طبعا أنا قابلت مستر آش يوم الخميس اللي فات، كنت في فلوريدا، وقال لي لازم تيجي تشوفني، فرحت هناك وحصل لي شرف كبير جدا. مضيت معاه حوالي 7 ساعات فاتت زي الهوا يعني. أقول لكم الصراحة يعني حسيت إن بس فاتت نص ساعة أو ساعة، لأن شخص مش ذكي بس وظريف، بس كمان عنده قلب كبير.
بيحس بالناس اللي حواليه وعاوز يساعد العالم كله. فانتهزوا الفرصة وكونوا بأون باسيف. اللي ما سجلش سجلوا، لأن هاي شركة عظيمة وأكبر هتكون شركة في العالم. ذكرته في العرض إن شركة أون باسيف راح تكون يونيكورن كومباني. بس عاوز أقول لكم يعني إن يونيكورن كومباني لازم تكون تسوي مليار دولار في خلال 10 سنين. شركة جوجل مثلا أخذت 5 سنين عشان تصير يونيكورن كومباني. فيسبوك أخذ 6 سنين. خلينا نقول أبل أخذ 14 سنة. مايكروسوفت أخذت 15 سنة. والت ديزني 69 years. Okay. IBM 79 years. On passive حسب ما شايفين البرودكت بتاعتهم يقدرون يكونوا يونيكورن كومباني في خلال سنة واحدة أو أقل. في ناس بتعتقد إن هي راح تصير يونيكورن كومباني في شهر واحد. فإذا كمان أنا أكون بيناتكم وعندكم أي أسئلة أنا مستعد أجاوب عليها كمان. شكرا جزيلا. شكرا أستاذ بيتر. شكرا مستر بيتر. حمزة لو سمحت واحد من الإخوان يتلها بالأسئلة اللي في الشات، وخلينا خلينا معناها تكون عندنا سؤالات موجهة باش الناس الكل تستفاد. أستاذ رضا. أنا ممكن أسأل سؤال يا ممكن سؤال؟ بطبيعة الحال اليوم الامتياز ولا يعني العفو ولا جيل المؤسسين الكل انه حضور مستر بيتر معنا. يعني اليوم حتى المؤسسين المؤسسين الجدد عندهم القدرة انهم هم عندهم الفرصة انهم هم يسألوا بيتر. محظوظين اليوم. نسأل يا نقطي. تفضل. أنا سؤالي موجه للأستاذ بيتر. بالنسبة أنا شفته في المرة الأسبوع اللي فات لما أطلقوا أوبلاس، كان هو مهتم كثير بأوبلاس، وحبيت نعرف بالضبط هي شيء هي أوبلاس وين لأي الناس متجهة، وش هي الفايدة متاعها إنه إحنا تكون عندنا أوبلاس في أون باسيف. سؤال جميل جدا. وأنا واحد من الأسباب اللي قابلت بيه آش إن أتكلم على أوبلاس بالذات يعني. أنا موجود عايش في الولايات المتحدة زي ما تعرفوا، في ولاية ميشيغان. للأسف قد ما يونايتد ستيت مفروض تكون أغنى بلد في العالم، في عندنا ناس كتير متشردين. ميشيغان يعني البرد بيكون قاسي جدا في الشتاء، وتشوفهم واقفين في التلج والبرد ما عندهمش ملابس وبردانين وواقفين يشحتوا في الشوارع يعني للأسف يعني. فقلت الآش يعني أنا عاوز أعالج الموضوع ده. ورا ما قابلته عاوز يعمل شيء أساسي جوه أوبلاس يساعد بالمتشردين اللي في ميشيغان، وعاوز يستخدم المشروع ده يكون مثل حبوب نشوفها ازاي هتتزرع وتنتشر في ميشيغان وتحل الموضوع ده، وبعدين ينشره كله في العالم كله، لأنه موجود متشردين في كل العالم. تعرفوا أكيد ده. وفي البلاد العربية أنا من مصر، وكان مليان شحاتين في الشوارع في كل حتة يعني، وأمشور يعني بكل البلاد العربية موجود نفس الحكاية يعني. طبعا صوروا، خلي أديكم يعني مثل معين يعني. دلوقتي عندنا 600,000 شخص on passive. أوكي، فرضا يعني ورا ما ننطلق راح يصيروا 1,000,000 شخص. أنا أكيد ورا شهر واحد راح يكونوا 5 مليون. في ناس بتعتقد إن هيكونوا 100 مليون شخص في شهر أو شهرين، بس خلينا نقول 5 مليون. أوكي،
5 مليون. لو تصوروا لو كل واحد من ال5 مليون دول يدوا دولار واحد في الشهر من المصاري اللي هتجي لهم، دولار واحد ده 5 مليون دولار من اون باسيف تساعد اي مشروع في العالم. ده الهارت بتاع القلب بتاع اش والقلب بتاع اون باسيف. احنا نريد نساعد نفسنا ونساعد الناس التانيين كمان اللي حوالينا. I hope يعني كان شرحت كويس او بلس هتساعد كتير اللي ما عندهمش فلوس وبيوت وكده. بس أكيد راح تكون في دراسات لكل ملف وكل حالة وكل مثلا مدينة، عندنا في اليمن، عندنا في سوريا، عندنا في أي مكان مثلا في العالم العربي أو خارج العالم العربي. يعني راح يكون أكيد في دراسات مش فوضوية. يعني راح تاخذ هيك أي واحد يبعث ملف ويقول أنا عندي راح نعاون. أكيد في دراسات. أكيد ده شيء. أول شيء ما قابلت اللي لازم ندور نشوف الإحصائيات في